بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ ہر کجا ات، وش و آسودگ بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگندات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائم ءَ شات و گل و گنگلاں بات ئے۔ اے دیوان پہ شما سمبھینتگ و ہڑ داتگ جلیل احمد بلوچ ءَ و گوانکی موجانی سرا مئے توار ءِ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت۔ مروچی مئے پینل آپریٹر مئے گوما کیپٹن جاوید صالح بلوچ و مئے گوما انجینئرنگ منیجر، انجینئرنگ انچارج نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا مزنیں شنگکاری ءَ مراد علی مہر و محمد الیاس، سراج الحق، وسیم اکرم، ساکم لال و میر امل ءِ ہمراہی ءَ مئے توار ءَ آودا انجینئرنگ نگران ابرار حسین درازئی ءِ سربراہی ءَ شنگ و تالان انت و سرجمی ءِ پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ شاہی تبیں گوشداروکاں، کمکے منی طبیعت ہم شر نہ انت کہ کلگ و پشاں کو تپ ءِ سبب ءَ چہ و دومی ایش انت کہ دپتری کارانی ہم گیشی ءَ کمکے ما مہتل بوتیں و کمکے دیر اتکیں۔ بلے فارسی دان، فارسی ءَ گوشاں کہ دیر آید درست آید، بزاں ما اتکگیں تہ شر اتکگیں۔ انشاءاللہ گوں شما گند و نند بیت، گند و گدار بیتیں و دیوان ءَ ہم گپ و تران بیتیں، شمئے ہم گپ و تران ءَ ما گوش داریں۔ بلے ما شمارا بگوشیں کہ مروچی ستمبر ءِ ماہ ءِ 27 تاریخ ایں، 2022 ءِ سال انت، روچ مروچی دوشنبے ئیگ انت۔ 1444 ہجری ءِ صفر ءِ ماہ ءِ 30 تاریخ اور 1444 ہجری انت و مروچی سے شنبے انت۔ جاوید ہم پستہ، ما پستہ کہ کیو شیٹ مئے دیما نہ انت، پمشکا کم کارانی سبب ءَ چہ ما بے حال بوتیں۔ و پہلی لوٹیں چہ شما چہ، انشاءاللہ شمارا ہم ما ہوار کنیں، ہوار، بلے لہتیں گپ جنیں دیوان ءِ بندات ءَ، اے بارہ ءَ گپ جنیں و یک جستے ہم کنیں۔ چی ءِ بارہ ءَ گپ جنیں؟ دودمان ءِ بنیاد چی ہی؟ اے بارہ ءَ گپ جنیں۔ پدا نشہ ءِ سرا ہم کمکے گپ جنیں۔ نوں مرضی شمئیگ ایں، کجام بنگپ ءَ زورے شما گپ جنگ لوٹے، لہتیں گپ ما، لہتیں گپ شما۔ انشاءاللہ دیوان دیما جنزان بیت و دیما روان بیتیں و دیوان شمارا، دیوان ءِ توکا شما شریں شریں گپ ہم اشکت کنے۔ بلے بیا کہ یک چاچے شمارا چے کنگی ایں، ٹہینگی ایں۔ ما لہتیں ڈیش داتا نا چاچا را۔ بزاں چا مرچی میں چاچے۔ چا ڈیشیں، جی، چہ ڈیشیں کشارا مہلہیں ڈیشے شرتریں۔ چہ ڈیشیں کشارا مہلہیں ڈیشے شرتریں۔ اے بلوچی بتل ءَ شما ایشی ءَ را پر بکنے او ایشی ءَ را بگوشے گوں۔ اگر رد بی ما شمارا تچکا گوشا ردیں، اگر تچک بی گڑا ما شمارا شکے تچکیں، گڑا ہما تچکی ءَ ہر کس کہ پسہ ءَ دنت یا گوانک کنت یا مارا کلوہ راہی کنت، گڑا پدا ہمودا چہ اے چاچ مانا کنگ بیت و ہمودا چہ اے چاچ گوشگ بیت۔ جی، نوں ما کائیں دودمان ءِ بنیاد چی اے بارہ ءَ گپ جنیں۔ خیر، بلکنا پوش پوشی مانوی کہ برے برے پشان کہ بی گڑا پونزا چہ آپ ہم کیتیں اور پوش پوشاں شما ہم برداشت بکنے، بلے جہد کنے کہ مکنے، بلے پدا ہم اگہ بیتیں گڑا پہلی و معذرت پیشگی۔ چوناہا دودمان ہما پگری راہبند، زند، لیکہ و ہما گچین و پچین ءِ نام انت کہ انسانانی یک مزنیں گلے ءِ دل و ذہن ءَ پہ بند انت و ہمائی ءِ سرا آماچی ءَ آ گل چہ زند گوازینگ ءِ تہوریں وڑ و پیماں یک ہاس و ناسیں راہبندے درچ انت و ربیدگ و روشت زند ءِ ہما گچینی طرزے کہ ہمے دودمان ءِ ردا زورگ بیتیں۔ اسلامی دودمان یک گچینی زبان یا پچ و پوشاک راجانی وڑ و پیمانی نام نہ انت، بلکنا ہما ذہن، لیکہ، زند راہبنداں گوشگ بیتیں کہ چہ قرآن و اللہ ءِ رسول صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ زندمانا یا سیرت ءَ زورگ بوتگ انت۔ زبان، لبزانک، ورگ و پوشاک، زند ءِ طرز، راجمان و ازم ءِ ہنرانی تہا ہمینچو مٹ و بدلی بیت انت کہ اشانی مٹ و بدلی کجام ربیدگ ءَ یا روشتے ءَ چہ اسلامی دودماناں تاں ہما وہدی نہ کش انت، تنا وہدی آ اسلامی دودمان ءِ راہبندانی سرا کاربند و پابند انت۔ بلے اگاں اے رد و بدلی انچیں بہ بنت کہ اسلامی راہبندانی تہا آئی ءِ ہچ گنجائش نیست، گڑا چشیں مٹ و بدلی یا ربیدگ و روشت ءَ در اسلامی جوڑگ سوبمندی یا آئی بابتا جوڑگ بیتیں و مردم کہ استیں سوبین بیتیں۔ انچو کہ رودرتکا بگر تاں روبرکتا مسلمان سداں قسم پوشاک گورا کننتیں، بلے دراہیں ستر و پردگ ء ہما حد و حبیلانی لحاظ ء کننت کہ اسلامی دودمان ء مین کننت و پمیشکا اے پوشاک وتی ہما رنگ پہ رنگی ء ابید اسلامی ربیدگی پوشاک گوشگ بنتیں، بلے کجام پوشاکے کہ چہ حد و حبیلاں کہ در بہ بیتیں، گڑا آ در اسلامی پوشاک گوشگ بیت و گوشگ نہ بیتیں۔ و ہمے وڑا ورد و وراک ء بابت ء یا ہلارین و حرام ء بوگ المی و اژدری ایں۔ ہما حد کہ اسلامی ہما دودمان ء ٹہینتگ انت، آہانی پابندی کنگ ء پد مسلمان توری ہمک تہر و رنگ ء ورگ ء ہر وڑا کہ آئی ء را بگرادیت یا ہڑ بکننت، بلے اسلامی ربیدگ ء ردا کہ بنت، بلے اگاں مسلمانانی ورگ چہ ہلار بوگ ء سیمسراں کہ در بہ باں، گڑا سر بہ گوزنت، گڑا بزاں کہ مسلمان چہ اسلامی ہما دود و ربیدگی ء یا بزاں تتکگ انت یا کہ یاگی بوتگ انت۔ ہمے پیما زند ء تمامیں جیڑہ، کارانی یا کارمانانی حکم ء بزان ات کہ عرب، ہندوستان، ایران، ترکمانستان یا ترکستان، پاکستان و بلوچستان یا گوریچانی افریقہ ء ہما دودمانی ندارگ توری سر ظاہر ء ہمینچو کاہانی توکا پرک و پیری بدار انت و تاں وہدے کہ آ اسلامی دودمان ء رہبندانی پابند انت و آہانی تہا اسلامی ارواہ ہست انت، گڑا آہانی سرا اسلامی دودمان ء لبز ایر نندیت۔ اگاں چہ دومی دودمانانی آماچ بہ بنت و ہنچیں چیز بزور انت کہ اسلامی دودمان ء ارواہ یا شریعت ء ہلاپ انت، گڑا بید شکا و بید شک و شبہا چہ چشیں دود و ربیدگ چہ اسلامی دودمانا ڈن ء در بنتیں و ڈن رونتیں۔ نوں ما بزاناں کہ دودمان چی ہے، اے بابت ہم ما گپ جت و دیمترا۔ گور کنیت بیلاں شما دلگوش من گپے گوشاں۔ ہچ مبے بے سار ساعتے ہوش من گپے گوشاں۔ گندگی چاگرد ء درستئی دامنا پیڑاتگ انت۔ بے تواریں راج ء اسپیت پوش من گپے گوشاں۔ کن وتا درمان اگاں لوٹے علاج ء ہر کسی۔ کن وتا درمان اگاں لوٹے علاج ء ہر کسی۔ وش نہ بنت ٹبے پہ کشت و کوش من گپے گوشاں۔ سرکماشے واہگاں چیر دست چو رنگے رجیت۔ سرکماشے واہگاں چیر دست چو رنگے رجیت۔ وت کبابا وارت آ تیموش من گپے گوشاں۔ مکتبی شیشہ ء کشیت، سک بزاں کہ لائق انت۔ مکتبی شیشہ ء کشیت، سک بزاں کہ لائق انت۔ مکتب ء استاد ہیروین پروش من گپے گوشاں۔ واعظے وش کت من زاناں، واعظے وش کت من نزاناں سوج داتے چے منا۔ واعظے وش کت من نزاناں سوج داتے چے منا۔ ممبر ء ملا ء ہشکیں جوش من گپے گوشاں۔ وت سرا ہشکیں مسلمانی کسی دردا نہ وارت۔ وت سرا ہشکیں مسلمانی کسی دردا نہ وارت۔ شربتا ایمان سرجم نوش من گپے گوشاں۔ گور کنیت بیلاں شما دلگوش من گپے گوشاں۔ نشہ و مئے نوکیں پدریچ۔ من ہمے سرپد باں کہ نشہ یک سلیں نادراہی یے و پدا اے گوں ہما نادراہیاں ہوار انت کہ ایشی ء علاج ہچ کسی کرا نیست انت۔ نشہ چہ ایڈز ء شومک ء ریش ء چہ گنتر انت۔ پرچہ کہ اگاں ایڈز ء یا شومک ء نادراہی مردم ء را بگیریت، گڑا آ مردم ہمے سرپد بیت کہ منی روچ نوں توام انت۔ من چہ اے دنیا ء مرگ ء ہمباز کنگ ء باز دیر نہ کناں۔ بلے اے شومیں نشہ انسان ء بدبہتی انت کہ اے عذاب مرگ کنت۔ اے ہر روچ انسان ء کشیت و پدا زندگ کنت۔ اے انسان ء دراہیں چیزاں پچ گیپت۔ مردم ء چہ انسانی رنگ ء بارت و چہ حیوان و دلوتاں ہم گنتر کنت۔ وہدے انسان نشہ ء آماچ بیت، پہ آ انسان ء ہچ پشت نہ کپیت و نشہ آماچیں مردم پہ نشہ ءِ ہاترا وتی لوگ ءَ تباہ کنت، مات، گوہار، برات، پت، درہائیں مردماناں بیزار کنت۔ لوگ ءِ چیز و ساماناں پہ نشہ ءِ ہاترا بہا کنت و آئی ءَ پہ وتی نشہ ءِ سرجم کنگ ءَ ابید دگہ ہچ چیز ءِ سما نہ بیت۔ اولی برا انسان نشہ ءَ پہ شوق و مستی ءَ کنت کہ دگہ مردم نشہ کنگ ءَ باریں آیاں ہچ نہ بیت، گڑا منا ہم ہچ نہ بیت و من پرچا پشت بکپاں؟ تام ءِ چشاں۔ بلے پدا اے نشہ انسان ءِ رگ رگ ءَ پتریت و انسان چہ دنیا ءِ دراہیں وشیاں زبہر و بے سما بیت و آئی ءَ ابید چہ وتی نشہ ءَ دگہ ہچ چیز ءِ ہیالے گور نہ بیت۔ بلے بازیں انچیں مات و پت ہست انت کہ چکانی نشہ کنگ ءَ بدیں راہ ءَ روگ ءَ آہانی دست ہم گوراہاں گون انت گوں، پرچا کہ ہما عمر ءَ یا زمانگ ءَ کہ چکانی ہیالداری کنگ لوٹیت و اے چارگ و ٹپاسگ لوٹیت کہ آیانی چک ءِ دوست سنگت کئے انت و چونین انت، آ وہد ءَ مات و پت بے سما بنت۔ چک داں دیر چہ وتی لوگ ءَ گار بنت، آ بے سما بنت و چک ءَ ہچ جست و پرس نہ کن انت کہ کجا بوتگ ئے، چے کتگ و کئی ہمراہ بوتگ ئے۔ ہمے ہسر انت کہ مئے چاگرد ءِ توکا نشہ ءَ مئے نوکیں پدریچ ءَ را ہنچو مان پتاتگ، ہنچو مان پتاتگ کہ آ گپ آرگ نہ بیت۔ جی، مڑاداریں گوشداروکاں، شمئے ٹیلیفون مارا پکار انت، 0852414370 ءِ سرا۔ اے دو بنگپ و دو سرحالاں کہ دودمانانی بابت ءَ ما ہم گپ جت و نشہ ءِ سرا ہم ما گپ جت۔ نوں ہرچی کارچ گوشت شمئے دستاں ہاں، 0852414370 ءِ سرا شما گوں ما نزیکی ہم کت کنے۔ و دومی نیمگ ءَ اگاں ما بچاراں کہ گران نیادی و سک سودائی ءَ ہم اے چاگرد وتی ہنگرین ءَ زرتگ۔ و ما گندگ ءَ ایں کہ مئے چاگرد ءِ تہا انچیں مردم انت کہ آ مزور و پوریاتگر انت۔ آہانی وسا نیست انت کہ آ پہ وتی چکانی لاپ ءِ والینگ ءِ ہاترا گوشت و ماہیگ بزوریت، بلکن آ سبزی، ڈالے و انچیں چیزے۔ ہمے کاشکیں ماہیگ کہ مئے بلوچ ءِ وردن ءُ وراک جوڑ بوتا، ایشی ءِ نیاد من 200 کلدار ءَ اتکا سر بوتا، بلے ایشی ءَ را تو پچے تہ چون پچے؟ اشکر ءَ نہ پچے، روگن وارت۔ نوں اگاں تو سیرے کاشک 200 کلدار ءَ بزورے، گڑا 300 کلدار ءِ روگن پہ پچگ ءَ وارت۔ او اگاں نان ءَ تو بچارے، آرت ءِ سیرے 120 کلدار ءَ اتکگ ءُ سر بوتگ۔ گونی ءِ سرا اگاں تو آرت بزورے ہم ترا 120 کلدار ءَ کپگ ءَ انت یا 110 کلدار ءَ کپگ ءَ انت۔ او ما دومی سیمی نیمگ ءَ بچاریں، سبزیانی نیاد ہم ودتا، مرگ ءِ نیاد ہم ودتا کہ غریب ءِ کم گشاد ءِ کار ہمے مرگ ءِ ورگ بوتا، مرگ ءِ گوشت بوتا۔ او گوک ءِ گوشت کہ کس آئی ءَ را پسند ہم نہ کنت۔ و بازیں مردمانی زنگ و شکایت یا کہ آہانا ہمے گوشاں کہ آہانی گوشگ ہمیش انت کہ مارا ڈاکٹر ءَ مکن کتا، ما ایشی ءَ بوراں منی بلڈ پریشر یا بی پی منی ہائی بیت۔ اے ہم 1000 کلدار یا 800 کلدار ءَ سر بوتا۔ و گوریں ماہیگ اگاں ما بچاریں کہ آ ہم 1400 و 1500 ءَ سر بوتگ۔ و ایندگہ ماہیگ کہ کم ءَ چہ کمتریں ماہیگیں کہ آئی ءَ را دریاہی مید نہ ورنت و آ ٹرانسفر کننت و بہا ئے کننت، ہمے ماہیگ ءِ نیاد ہم 1000 کلدار انت۔ تقریباً منی توار شمارا سر بوہگ ءَ نہ انت، گڑا گوشداریں اے پربند ءَ، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ بیا بیا گولی مئے میتگ ءَ، اسحاق اسد ءِ پربند شما اشکنگ ءَ ات ات، یقیناً باز جوانیں پربند اتاں۔ یک ٹیلیفونے ہوار کنیں کہ بنداتی کال، آئی نمبر انچیں وڑی ءَ پیداک انت کہ 031 پر ڈیش داتگی نا، درمیان ءَ ڈیش ہم سرپد نہ بوتاں۔ جی، السلام علیکم، کئے چہ کجا چے؟ وعلیکم السلام، من نگار۔ اچھا، کلانچ ءِ نمبر ہمے وڑا مرچاں ڈیش دیاں، ٹکو ٹکو باں۔ اے دگہ ڈولے۔ جی، جی۔ ندا وش اتکے دیوان ءِ توکا، آ نمبر ءَ ما کہ لوٹ، جی، جی۔ جی، چے گوشگ لوٹے دیوان ءِ توکا؟ من نزانی تو ریڈیو گوشدارگ ءَ نہ ئے؟ گڑا منا و دیریں من گپاں ہاں۔ 3 بجہ منی دیوان بنگیج بی۔ تو بگوش تو چے گوشگ لوٹے؟ ہرچی تو گوشے ترا اجازت ہے۔ جی سر، ما بچاریں انچو کہ ارزاتی ءَ گوں مستری سرور ءَ کہ ما یا وترا کشاں باید جی اثر وترا مکشی۔ سر، مئے کشی آرام۔ اچھا، مستری سرورا گوشتا ما ترا کشاں؟ وت کشی کنا؟ نہ، نہ، مسکرا کتا۔ مسکرا کتا۔ جلیل احمد ہستا، جلیل احمد کرا گوشتی کہ من رواں، وتارا کشاں، گوشدارو کم بگو، اگاں چی وقتی بوتا منا معاف کنے۔ نہ کشی، نہ کشی۔ مستری، مستری نہ کشی، مستری مذاق کن کندینی شمارا۔ وش وش دل باتے، سلامت باتے۔ مستری کہ وتارا بکشتیں گڑا ریڈیو گوش نہ داشت۔ ابھی ریڈیو تک پچیں، منی ہیالا وتارا مکشی باید ایں۔ اگہ نہ ریڈیو کہ بند بو گڑا نوں آئی وتی مرضی ایں۔ بلے بدے سلام۔ جی وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ سلام۔ جی، وعلیکم السلام۔ وعلیکم السلام، تئی سلام باز اتاں۔ و جہد بکنے کہ درستیں گلیں گوشداروکاں سلام بھی دیئے، نہ کہ تو آہاں سلام نہ دات گڑا دگہ ڈول بھی۔ 0852414370 سرا۔ جی، ہمے چاگرد توکا مرچاں نوکیں ٹرینڈے کہ ایشی توکا گیشی بوگا ایں، بزاں وتکشی کہ جلیل صاحب یقیناً بنگپ بوتا، سرحال بوتا، و آئی توکا مستری سرور اتکا مسکرائے کتگی، بالکل اے ڈولیں گپ نہ ایں، و مستری وتارا نہ کشی۔ تو یک ذمہ داریں مردمے، ذمہ داریں مردمے نیمگا بالکل نہ روانت۔ آ کہ استیں، آ ہما مردم روان کہ آ، ما چے بگوشیں، لگور باں، گڑا آ ایشی ءَ را تمردی نہ گوشاں کہ وتارا بکشی، آ ایشی ءَ را گوشاں لگوری، ایشی ءَ را ما گوشاں کہ خرابی۔ او بالکل اے تنگ آہگ ءَ مردم وتارا نہ کشی، تنگ آہگ ءَ چہ مسئلہ حل نہ باں، مردم جہنمی بیتیں۔ اے وتکشی ہرابیں چیزے، او اے مئے چاگرد ءِ توکا مرے دور باریگاں کہ ما گندگا ایں کہ ہستیں۔ 0852414370 سرا شما ٹیلیفون نیاگاں یا کہ شما بائیکاٹ کتا یا شما آہگ نہ لوٹے، برحال، شمئے کلوہ ہم کائیں وانیں دیوان ءِ توکا۔ شاری تربتی گوشیں کہ السلام علیکم، چونے ریڈیو ءِ درپشناکیں استال قدیر واحد سلامت باتے، گل و شاد باتے، امروز ءِ گرمیں گوات تئی دیما ملگات و مکشات۔ آمین بات، اللہ تئی طبیعت ءَ وش بکنات۔ چم دو و یک انت قدیر واحد، یک انت تئی طبیعت وش نہ بیت گڑا کہ پروگرام کنت۔ آہا، قدیر واحد است باتے، سبز باتے، اسپیت باتے۔ جی شاری تئی وتی یک اندازے کہ سبز باتے، اسپیت باتے، یک نیمگے تو چہ سبز باتے، دومی نیمگے تو چہ اسپیت باتے۔ چونا مئے کرا سوزلی مردم را ما گوشیں کہ سبزیں مردمے نا۔ بزاں کم کہ چو سیاہ لکینے بی، ما شیں سبز رنگی، بلے پدا یک نیمگے تو منا سبز گوشگے، دومی نیمگے اسپیت گوشگے۔ تئی لک منتوار۔ مارا شما ٹیلیفون کت کنے، ٹیلیفون لائن شما واسطہ پچ انت۔ کجا نمبر انت؟ 0852414370 سرا شما ٹیلیفون نیاہگا انت، نزاناں سبب چی انت۔ پوش پوش کنگا، بلے ایشاں برداشت بکنے۔ جی، دگہ مئے گلیں گوشداروکے گوشن کہ جارے گوش بدارے کہ یک شناختی کارڈے کپتہ گارے، ہر کسا دست کپی گڑا برائے مہربانی بکنے قدیر واحد سرا، ہمے شناختی کارڈا ایر بکنے گڑا کہ این چاکرے گیں کپتہ تربتا، جی، یک اسپتالے دپا، ہما اسپتال کہ زری اسپتال، ہمے اسپتالانی دپا کپتہ، بقول، اچھا، پکوڑا والا یہ کرا، دکانی دپا، بٹوئی توکا بوتا، و بٹوا ہم گاریں، دگہ دو کاڑے ہم مان، و یک کاڑے اقبال شاہزئی، پلانٹ والہگیں کہ اے کارڈے مان انت و دگہ یک، چی ہے، تیل پمپے، من نزاناں چی ہے، تو فے و میم و فے و چٹی ءَ لکھتا، من سرپد نہ بوگاں۔ آ اتوار روچ ءَ توشگے کپتا، ہمے اتوار ءَ کپتگ و علاج ءِ ہاتری اتکگاں من کیچا، گڑا شمارا دست کپت، گڑا قدیر واحد ءِ کرا ایر بکنے۔ جی ہو، یک شناختی کارڈے گوں ہمراہ بٹواہ گار انت، بلے آ شناختی کارڈ ءِ پٹ و پولا کنگا انت، اگر شناختی کارڈ در کپاں، دست کپاں، گوں بٹواہ و شما وتی ایمانداری ءَ بکنے و بیارے بدیتے۔ دگہ مئے گلیں گوشداروکے دیوان ءَ دوست دارگ گوشدارگ ءَ انت، جاوید جان الہی تئی لک منتوار، تو ہم گوشگ ءَ کہ وش آواز تئی مہراں گوں ریڈیو تربت ءَ گوما۔ و شما نشتگے ما اورماڑا، جی، نشہ کنوکیں مردماں را نو اللہ پاک ءِ جی، من شمئے نبشتانک ہم ونت کت نہ کنگا ہاں۔ سبب چی کہ نبشتانک زاناں بلوچی راہ و رہبندانی ردا نیاں، یا کہ منا وانگا کمکے چو تکلیف بی۔ علاقائی گالوار ہم ہستاں کہ بازیں علاقائی گالوار۔ سے شنبے انت مرچی۔ جی ہو، سے شنبے انت۔ لک منتوار، تو اتکگے مارا سے شنبے ہے گوشتگ گوں شمع مسکین۔ تئی لک منتوار، لک منتوار، لک منتوار، گوں دل ءِ جہلانکاں منتوار۔ انگت تک شمئے ٹیلیفون لائن پچاں، بلے شمئے ٹیلیفون نیاہگا انت، شمئے زہری وتی جاگہ بجائیں، بلے من نزاناں کہ شما چیا زہر ئے۔ شما ٹیلیفون کتا یا نہ کتا، شما ریڈیو گوش دارگا یا دارگا نہ، یا شمئے نمبر نہ لگگا ہاں، بلے نمبر شمئے بایدیں بلگا۔ شمع مسکین، زندے ہمک گاما سوبین باتے۔ تو گوشگے کہ زانتکار دو تہرے بنت، یکے ہما انت کہ وت زانت بلے انگت دگرارا جست کنت، دومی ہما انت کہ چہ وتا کستریناں سر و سوج کنت و مردم کسی ءَ جست نہ کنت و وتی زانتکاری ءَ وتی کاراں شر کنت و دگرے کاراں کار نہ داریت۔ جی راست گوشگ ءَ، تئی لک منت وار۔ جی، نازش گوشیں کہ راستیں گپے، نازش تو فون نہ کنے، عمرہ تو اشتما فون نہ لگی، بلے فون شما نیاہگا ہاں۔ شما نوشتگ کہ سلام سر، نازش راستیں گپے، ہر کس ءَ توریت، مردم لوٹاں کہ مئے ستا و توسیپ بہ بیتیں۔ اے دور ءِ مردم دو دیمی آدینک انت، نہ زانیں۔ ہمے گپ اگہ تو بیتکین ئے تچک ءَ تچک بگوشتین انت، باز وشترا۔ اوران گل چہ جمک ءَ چہ دیوان ءَ دوست دارگ ءَ انت، جوڑی ہم کنگ ءَ انت۔ گپڑے سلام انور، دگہ کئے، فاہرہ یا فائزہ گلارا غالباً تو دیگ ءَ۔ او شکیلہ یا شکیرہ داد و سنگین بلوچ ءَ را ہم تئی سلام شت و سر بوتن۔ گوانکی موجانی سرا آہگے گوں ہمراہ داری کنگے لک منت وارے۔ جی۔ ہاں۔ گوشی من پہ فون کنگے واسطہ کونڈک دیگا ہاں، بلے 0334 ءِ نیٹورک شتگاں۔ جی، 0334 ءِ نیٹورک شتگاں، بلے تئی نمبر نہ لگگا انت، گڑا دگہ نمبرے تو وت کت کنے، مئے گوما ہمراہ داری کت کنگا۔ پنجگور ءَ چہ نصیر احمد شاداب دیوان ءَ دوست دارگا انت و گوشگا انت کہ قدیر واحد ریڈیو دیوان ءِ تہا جنین آدم سلام دیگا ہاں، عیبے۔ او باید اشیں کہ جنین آدم بچکانا سلام مدیاں۔ جی ہو، اے تئی وتی لیکہ ایں۔ باز سلام دین دنیا ایں، بلے باید اشیں کہ ہر کس وتی دزگوہاران سلام بداں، بلے اینو ریڈیو توسطا چہ یکی دومی گوما لنک اپ ہستیں، ایشانی نزدیکی ہستیں، سیادی ہستیں، پہ ہرابی نہ پہ شری سلام دینتیں۔ اور باید اشیں کہ ما جہد بکنیں کہ ما وتی دزگوہاران سلام ما کم بدییں، لہتیں دو رندانک بگوشیں، چندیں گپ بگوشیں۔ سلام درستیں گوشداروکانا چونیں وشیں گپے، درستانا سر بوتاں۔ ما تک کہ نام نہ گپتا، گڑا اے پد غلط بی نہ، گڑبڑ بیتیں معاملہ۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چے؟ ما بالکل ٹیٹ نا، وش ہوں۔ جی، واجہ، کئے تئی نام؟ رفیق زامران۔ جی، رفیق، چے گوشگ لوٹے دیوانے توکا؟ نوکیں نی۔ تو نوکیں نے کجا زامران چی گوں ہمراہ داری کنگے؟ کجام یا؟ پٹانی۔ پٹانی، پٹانی زامران چی۔ گڑا چونے پٹانی زامران میں آواز صاف ہیں؟ برابر ہیں، وش ہیں۔ تو چی کنگا ہے رفیق؟ تئی کار و کسب چی ہاں؟ چی کار کنے؟ ہاں، ہاں۔ بچا رفیق، یکے را گوشاں، جستے ترا کنیں۔ یکے را گوشاں شوانگ، یکے را گوشاں شپانگ۔ اے دو تہرا، ایشانی کار چی ہیں؟ ایشانی سمجھ نیا منی۔ اچھا، اے تو سمجھ نیا، ہاں، شپانک و شوانگ، ہاں۔ و بازینے گوشی کہ اے علاقہ گالوارا یکیں، ایشانی عمل یکیں نے، بلے باز گوشی کہ تو دگرے پساں کہ چارینے گڑا تو شپانکے، تو وتی پساں کہ چارینے تو شوانگے۔ آئی شپانک، شپانک پس چارینی۔ ہاں، پس چارینی تے، جی ہو۔ تو مارا یہ بتل زانے انا تو امیدیں گونڈینی مشکلیں بزانے۔ اچھا، بتل نہ زانے۔ تو دگہ چی زانے، چی گوشگ لوٹے؟ فرمائشی کنگ لوٹے؟ نورخان بزنجو ءِ سوتے تو لوٹ کنگ ءَ۔ مرچی نورخان شنگ بوتا انا؟ نہ بوتا مرچی۔ کجا سوتے؟ ہاں، اے وزی بیر بوتا، مرچی پدا بیر کنے۔ یقیناً نور خان بزنجو نمیران انت و آئی آواز دل ء تاہیر بخشائیت و ازی ہمے دیوانا، ہمے دیوانا ہمے پربند اشکنائینت و مروچی ہم ما شمارا اشکنائینت۔ جی ہو، چاگردی ردا بازیں سلکاری و سلگت استاں کہ چاگرد سل و ناسلنگان انت۔ نوں ما سر درآورتا کہ ما وتکشی کنیں، وتی زندہ ہلاس کنیں، اے یک ہرابیں ہوپے و اے لگوری یے، اے کسیں ہرابیں چیزے۔ و ایشی ء چہ وتارا بچارینگ، وتی چاگرد مردمانا بچارینگ و شریں ہیال ء گور کنگ۔ من گوشاں کہ اے ڈولیں مردم کہ اے وڑ کہ کناں گڑا بزاں تچگا آں چہ زندہ چہ، زندہ برداشت کت نہ کناں۔ تئی توکا قوت برداشت بوگ لازمی، المی، اژدری انت۔ اگاں تو سگ و ہوپار کش بوتے، یقیناً تو کامیاب و کامران ہم بے۔ و پمیشکا مارا شمارا جہد لوٹی کہ ما وتارا کامیابی و کامرانی ء نیمگا بہ بریں۔ نسیم دکاندار ء میسج اتکا، کلوہ اتکا، آئی رونکی ء گوشیں کہ سر تو جوڑ وش باتے و منی سلام پہ درستیں گوشداروکاں۔ باز جوانیں رنگے ء نسیم دکاندار تو نبشتہ کتا، بچہ تو کسی نام نبشتہ نہ کت، تو چہ درستیں گوشداروکاں۔ پرے گپا کہ استیں مئے دزگوہار ناراض باں، پرے گپا کہ مئے سنگت ناراض باں، او ما آہاں سلام نہ داتا، گڑا اے ہرابیں گپے بی نہ۔ سلام پہ درستیں گوشداروکاں منی ہیالا وشتر بیتیں۔ اصلا سلام دیگ انت، وعلیکم السلام گوشیں کہ قدیر پل چون ئے تو؟ من ندا، ندا تو ٹیلیفون کتگ ات، کلوہ ہم اتکا دیوانا دوست دارگ گوش دارگ ء پل گوشگ ء گوں دل ء جہلانکی ء منت وار ایں۔ یک ٹیلیفونے اتکا، لیٹ اتکا، بلے پیسرا نیتکا، ما گوشاں مئے آ نمبر زاناں نہ لگاں کہ شما مارا ادا ٹیلیفون کنگا ئے۔ جی، السلام علیکم۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چہ جڑتے گوں ما؟ ما اویس چہ نور بازار۔ عمیر، عمیر تو کئی چکے؟ یا ابا نام کئے؟ اویس، اویس۔ اویس، اویس، تئی ابا نام کئے؟ جی، تئی آواز گٹ و مگٹیں۔ اویس، تئی نیمگا کاردامیانی ایشو ہم ہستیں۔ بلے جی، بانی گوشگائیں کہ السلام علیکم، منی مہروانیں برات قدیر واحد، مدام وشیانی منگیراں باتے، شات و گل باتے، زند مراداں باتے، زند بہاراں باتے، مدام کامیابی تئی پادانی چیرا بات، باتے، اے ہم لکھتا باتے۔ اللہ ترا وش بکن۔ جی۔ پشانکا دور بکن و تئی پونز وت شر نہ انت و پدا پشانکی گیپت گڑا گنتر بیت۔ جی، قدیر جان، مرچی مستری سرورا نہ وشیں گپ جت، گپ کت۔ بالکل ما مستری ء گپانی حقا نہ اوں، مستری ء گپ جتگاں، اے غلطیں گپاں و غلطیں سوچے و اے وڑیں سوچا کہ استیں ریڈیو توکا ہچ وڑیں گنجائش نیست کہ ما یکے گپا را اے ڈولنا گوش بداریں، ما آئی ء را بالکل کڈن کنیں، ما آئی ء را بالکل رد کنیں، ما آئی ء را بالکل نہ منیں کہ ریڈیو اے چیزانا نہ منیت۔ جی، دگہ مئے گلیں گوشداروکے زکریا بلوچ تاپل و زامرانا چہ اتکا دیوانا دوست دارا گوشدارگا ایں، گوشے کہ لاجوابیں، چہ بے وہدیں کشارا مہلہ ایں وام بہتریں۔ بلے ایشی ء اصلی رنگ و دروشم ہمیش انت کہ تو گوشگا ات ئے، چہ پاچالوئیں کشارا، چہ پاچالوئیں کشارا بزاں بے وہدیں، چہ پشتیں کشارا یا چہ پاچالوئیں کشارا مہلہیں وام گہتریں۔ بلے گوشن کہ چہ پاچالوئیں کشارا مہلہیں پلارے گہتریں۔ اے بتل اے رنگا ہم اتکا، اے رنگا ہم گوشگ بوتا۔ بلے تئی بتل ء گوما من اتفاق کنیں، چہ پشتیں کشارا، چہ بے وہدیں کشارا، یا چہ پشتیں کشارا، یا چہ پاچالویں کشارا مہلہیں وامے بہتریں۔ پرچے کہ ترا وتی چکانی لاپ والینگی انت و اے ردا کہ استیں تو وامے ہم کنے بہتریں۔ تو کشار انتظار بکنے گڑا مردم گوشنا ہراب بی۔ گڑا زہرا بلوچ دشتی گوشگیں کہ السلام علیکم، چون ئے تو؟ منی برات قدیر واحد، تئی طبیعت چون انت؟ طبیعت کم شر نہ؟ ماشاءاللہ، ماشاءاللہ، تئی مراگش وتی مٹ وتیں۔ سلام برسی شمس قدیرا و سلام ٹو ہول۔ منی یک سوتے سلیم بلوچ ء ندر پہ شمس قدیر ء ناما۔ جی، مارا یات کنگا ایں، سر، منی موبائل ء دو کارڈ مان کتگ، دوئیں کمپنی ء وارتگ انت، ہمے واسطہ کال کت نہ کنی۔ کئے گوشگا؟ نازش گوشگا، نازش، ترا کمپنی ء دھوکہ داتا، بہرحال شر نہ کتا۔ اچھا، مئے ریڈیو ء شاہتاج دعا انت کہ اللہ تئی طبیعت ء زوت وش بکنت و روگن پونزا مان بکن۔ روگن چو گران انت و 700 کلدار، 600 کلدار سیرے، ما پونزا روگن مان بکنیں۔ انگت ما پشانکی گولی و دانگے سردردی گولی وراں۔ جی، تئی لک منت وار۔ روگن، ساپیں روگن ء گپا ایں۔ روگن منی لا 600 و 700 نہ، روگن 2000 ایں۔ ساپیں روگن، مئے ملکی روگن سک گران ایں و ما رسانی نہ رسی ہاں۔ خیر، من مردمے ء وعدہ کتا، منا نہ داتگی، بلے خیر، من زاناں کہ منا دیاں، من بلکنا، منا رسی و بیتیں، ضرور من وڑے کناں۔ جی، نشہ ہما وپاداریں دوست، چی گوشگا؟ اچھا، نشہ ہما وپاداریں دوست انت کہ مردما نیم راہا ندروہیت۔ بزاں ہما حد ء تک ہمراہ بیت۔ مردم مرگ ء ہمبازاں کنت، نوں گڑا یلہ کنت ء پہ وت دگہ دوست درگیجیت۔ سمجھدار بہ سمجھیت۔ جی، اور راست گوشگ ء تو صحیح گپ جت۔ ہمے دابا مارا یات کنگ ء انور بلوچ رونکی، گوشیں کہ گلزمین دشتی، شیرین دشتی، ماہو دشتی، ناہیدہ بلوچ، سمل حنیف، نصیرہ اللہ بخش، زہرا بلوچ، درستانا سلام تو دیگ ء۔ منی سجین نام لکھتگ انت، درستین نام تو لکھتگ انت، تو کسے نام مہ لکھتیں تا بہتر بوتگ ات۔ انور بلوچ، تئی برات، تئی گوہاران، تئی درستیں گوہار اتاں، تئی تو درستیں گوہاران وتی سلام داتاں سر بوتاں۔ شمئے لک منتوار۔ یک، اچھا، کئے؟ بانی چی گوشگ ء؟ بانی گوشی، بلے قدیر، مارا ماما گڑا پریشان کتگ۔ ماما پریشان کتگ؟ نزانی۔ ماما پریشان کتا۔ سر سلام دیگا چہ بے زاناں گوہار وتی براتارا سلام مدنت، بالکل بدنتے۔ بلے بگوشے تا ما گوشاں کہ چو چاگردی ردا کم کہ چو ما ہمشی حقا نہ ہاں۔ او زہرا بلوچ دشتی تئی لک منتوار، دیوان دوست دارگے گوش دارگے، شما کلانی گوش دارگے لک منتوار۔ گوں ہمے قول و قرارا کہ زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ، مسکرا و کندگ بیں۔ بلے جہد بکنے کسی دل آزاری مکنے، وتارا نقصان مدیے، دگرا ہم نقصان مدیے۔ چاگردی گہبودی ردا وتی کارگشادی انگو مردماں ہم کمک و ہم پت ببے۔ گوں ہمے قول و قرارا، گوں ہمے واعظا چہ شما چہ لوٹیں اجازت، اللہ باہوٹ باتے۔